اب میں گزارش کروں گا ابتدان اشل عباس سے کہ وہ آئیں اور اپنے مخصوص انداز میں سلام پیش کریں. اشل عباس. صلوات بلند آواز سے. صلوات پڑھنا عبادت ہے, ایک بار پھر صلوات مل کر بلند آواز سے. اللہم صلی علی محمد و آل محمد. ملنگوں کی زبانوں پہ کبھی تالا نہیں ہوتا, ملنگوں کی زبانوں پہ کبھی تالا نہیں ہوتا, جہاں نورے ملنگوں کی زبانوں پہ کبھی تالا نہیں ہوتا, جہاں نور ولایت ہو وہ دل کالا نہیں ہوتا. دیا ہے در سے کلندر نے یہ دنیا کو کیا, جو ڈر جائے زمانے سے علی والا نہیں ہوتا. مولا علی مولا, مولا علی مولا, مولا علی مولا, علی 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 بڑا لجپالی, علی جو لگیاں نے بھا جان دے او بڑا لجپالی, علی جو لگیاں نے بھا جان دے او جندے کول توں سڑ دے, او جندے کول توں سڑ دے, او عرشاں دے راہ جان دے بڑا لجپالی علی. او سونا میڈا مولا یا علی, امیراں تو امیر علی, او سونا میڈا مولا یا علی, او پیراں دا پیر علی, جو کیڑیاں تو لے جو کیڑیاں تو لے انسان تک, جو رزق بنڈا جان دے بڑا لجپالی علی. صلوات.